My first vlog YouTube channel. اڄ دی ویڈیو دے اتے میں انشاءاللہ ساریاں ویڈیو سرائیکی وچ بݨیساں۔ ہݨ کیویں آہدن my first vlog YouTube channel, میں یار اݨ پڑھ بندہ، میکوں سمجھ نہیں آندی کیویں الواوݨا پوندے۔ پہلی ویڈیو یار، چھوٹے موٹے یوٹیوبر بݨدے ودے ہیں یار، سپورٹ کرو۔ میں پہلے گھٹو گھٹ 15، 20 چینل بݨائی وداں سارے، تے کوئی سبسکرائب ہی ساکوں نہیں کریندا۔ اڄ کل سبسکرائب کریندن ٹھمکے آلیں کوں، جیڑھے ٹھمکے لاون، چس چواون۔ ساکوں نہ ٹھمکے لاوݨ دا ݙاند ہے، نہ چس چواوݨ دا ݙاند ہے۔ اڄ کل زور شور ہے انہیں کوں۔ ساکوں کون پچھدے؟ اساں لڑکے ہیں، نہ ساݙے کولوں چیز ہے نہ کشا۔ بھئی دودھ ہووے، دودھ اتنا گرم ہووے، بھیݨ چو جیڑھے ویلے اتھاں کوئی کھڑکدا کھڑا ہووے، پتہ لڳے کشا آئی کھڑی ہووے۔ ساݙے کولوں شے کائنی، اساں غریب غربا بندے ہیں، اساں شریف لوگ ہیں۔ اساں حکیم شہزاد نہیں پڑھ سڳے، جیویں حکیم شہزاد اپݨے تریمتی کوں جیڑھا انہیں دیاں تھی ڳیاں بیویاں تے نہ سمجھو، پتہ نہیں ہݨ بندہ کیا آکھے، انہیں کوں ڳلکیاں سرعام پاتی، بھئی کوں تے شرم ہی نہیں آندی یار۔ میں اے سوچینداں پہلی اللہ سئیں ہی کوں رناں ݙتن، ٻیا کہیں دے رناں کائنی۔ بدتمیز بندہ یار، حکیم لوہا پاک۔ ایویں یار اڄ کل ہک آئی ودی ہے ٻئی ڈانسر، او آہدی ہے اپݨے اتے فخر کریندی ہے، میں مشہور تھی ڳئی، اللہ دا شکر ہے۔ میں تے آہداں اللہ دا شکر تے نہیں ہے، تے اللہ دی لعنت ہے تیݙے اتے۔ تے توں مشہور تھئی ہیں، توں ٹھمکے لویندی ہے، لوکیں کوں اپݨا جسم ݙکھیندی ہے، ہر چیز ݙکھیندی ہے، تیݙی زندگی تے کائنی، توں تاں ٻݙ مر۔ وݙے تساں ڈانسر کوں ݙیہدے وے، وݙے تساں سوہݨی چھوہریں کوں ݙیہدے وے، ساکوں کون ݙیہدے یار؟ ساکوں ہک سبسکرائب، لائک شائک کر ݙتا کرو۔ اساں ولاگ بݨیندے ہیں، ساݙے اتے منت لئی کرو یار، ساݙے کولوں کشا کائنی، اساں ولا وی کوشش کریندے ہیں، متاں کوئی بھل کے ساکوں سبسکرائب کر لیوے۔ دوستو، اگر تہاکوں ویڈیو پسند آوے تے لائک تے شیئر کر ݙیسو، کمنٹ وی کریسو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو میں۔